مڑاداریں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چو گپ ءُ تران کنگا ایں ایرانی تیل یا اشیاء خورد و نوش یا دگہ سامان کہ استاں، آ بلوچستان ءَ پمیشکہ نیاگاں کہ سرکار ءِ نیمگا بارڈر ٹریڈ ءِ سرا بندش جنگ بوتا۔ لکھانی حساب ءَ بلوچ نوجوان کہ استاں یا مھلوک کہ استیں، آئی روزگار ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو ما وتی گپ ءُ تران ءَ دیما بریں، مئے گونا ہمراہداری کنگا حاجی زابد ریکی صاحب، سابق ایم پی اے ایں واشک ڈسٹرکٹ ءِ، اور دومی نیمگا جمعیت علماء اسلام ءِ سینئر رہنمائی۔ تو آئی ءِ تعلق ہم یک انچیں دمگے ایں کہ اودا مھلوک ہزارانی حساب ءَ ایران ءِ بارڈر ءَ مختلفیں حوالہاں کاروبار کناں۔ تو آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاجی صاحب، باز منت وار سر، تو مئے مراگش ءَ ہوار ئے، تو وت کشتا۔ تو انچو کہ حاجی صاحب ما دیستا کہ مروچی ءَ چہ کرن ءَ بلکیں بازیں سالاں ما گندگا ایں کہ بارڈر ءَ نشتگیں بلوچ کہ استاں یا بارڈر ڈسٹرکٹ استاں بلوچستان ءِ، تو اودا مھلوک ءِ گیشتریں روزگار آ ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں، چونکہ سرکار نوکری دات کت نہ کاں یا روزگار ءِ دگہ ذرائع نے، صنعت اور فیکٹری نے، بلے ما گندگا ایں کہ غریبیں مردماں وتی درستیں سرمایہ جتا، ہمے گاڑی زرتگاں، کاروبار کناں، بلے ایشی سرا بندش جنگ بوتگ۔ تو شما چے سرپد بئے کہ چونیں مزنیں المیہ اے بلوچستان ءِ مھلوک ءِ واسطہ و آنی کاروبار اے وڑا بند کنگ بوتا، بارڈر ٹریڈ سرا بندش جنگ بوتا؟ جی الفت جان، تئی منتوار وش چینل ءِ۔ بارڈر ءِ بلوچستان ءِ خاص طور پر ہرچنکہ کہ بارڈر ہستن، آوان ءِ زرعی معاش مچ گوں مئے بارڈر ءِ پٹرول و ڈیزل ءِ خورد و نوش ءِ اشیاء است۔ اے تقریباً لہتیں وقت انت کہ ایشرا بند اش کرتا۔ بلوچستان ءَ نہ ادا فیکٹری است، نہ ادا ملازمت ءِ شگلا حیال کنے کہ چیزے پوسٹ است انت، ہائی کورٹ ءَ بین جتگ انت اور چیزے تننگ پینڈنگ ءِ تہا است انت۔ کہ بلوچستان ءِ تہا اے بارڈر کہ ہرچنکہ چلگ ءَ انت، تمام بلوچستان ءِ مخلوق شمے بارڈر ءِ ذریعہ نان ورگ ءَ انت، چاہے آ تئی ایران ءِ بارڈر انت، چاہے آ تئی افغانستان ءِ بارڈر انت۔ اے مچ مردم سرگرم انت، ترا خدا خیر روچ دنت شمے وتی بارڈر ءِ سرا کہ صبح در کائیں، شام ءَ اگہ 4 روپی، 5 روپی رسی، شام ءَ کائیں وتی زاگ ءِ لاپا دئے۔ نوں اگہ اے حالت و اے حساب کہ بلوچستان ءِ سرا کہ نوں بئیگ ءِ تہ انت، کہ آشکا سندھ ءَ ہمے داتگ اش کہ بند کنگ اور بلوچستان ءِ ہرچنکہ بارڈر ہم بند بئیگ ءَ، تو ایشی ری ایکشن منوشین باز خراب در کہ ہمے مہلوک، ہمے مردم پدا دزی یا قتل و غارت یا خدا میری دگہ چیزان ءِ تہا اے پدا رونت، اے وتی لاپ ءِ خاطرا۔ تو منی گزارش ہمیش انت کہ وزیر اعظم ہم بلوچستان ءِ کہ آ کم از کم انوار الحق کاکڑ صاحب دگہ ہچی مکنت، دگہ نوکری ملازمت دات نہ کن، آ سب سے پہلے ہمے بارڈر ءَ پچ کنت کہ بلوچستان ہرچنکہ بارڈر است وابستہ ہست، اے بارڈر ہم پچ کنت، ورنہ ایشی ری ایکشن باز عوام ءِ تہ خراب نظر آئیگ ءَ۔ تو حاجی صاحب، انچو کہ تئی تعلق ماشکیل ءَ، چونکہ ماشکیل بالکل ایران ءِ بارڈر ءَ گوں نزدیک ایں، اود مہلوک ءِ کاروبار گیشتر کہ ہستیں ایران ءِ بارڈر ءَ ایں۔ تو اگاں اے بارڈر ءَ ہمے وڑا بندش برقرار بہ بی یا مہلوک ءِ روزگار ءِ سرا قدغن بہ بی، تو شما چے سرپد بئے ماشکیل، واشک یا دگہ قریبی دمگ کہ ہستاں، آ چنچو متاثر باں و چنچو حسابا کہ ہستیں نوجوان یا مہلوک بے روزگار بوت کن؟ بے روزگار چونکہ منی ڈسٹرکٹ واشک تحصیل ماشکیل انت، آئی ہزاراں مردم اے ٹیم ءَ تئی ڈسٹرکٹ چاغے ہم ہمے بارڈر ءِ گورا ٹچ انت، آئی ہم ہمے مطابق ءِ تہا ای تئی نوشکے، ای تئی خاران، حتیٰ کہ زی تئی پنجگور ءِ مردم ہم لہتیناں گوں من گپ جت ٹیلیفون ءَ کہ شما مئے نمائندہ بوتگ ئے سابقہ، خدا را ما دگہ چے کرتہ کنن؟ چاہے پنجگور ءَ بیت، چاہے تربت ءَ بیت، چاہے ماشکیل ءَ بیت، شما مئے عوامی نمائندہ سابقہ، مہربانی کنت، گوں وزیر اعظم ءَ گپ جنت، مئے بارڈراں پچ کنت۔ ورنہ گڑا پدا کہ ما اے زمباداں پہ بہا گپتگ انت، 20 لکھ ءَ، 30 لکھ ءَ، وتی زاگانی سوراں بہا کرتگ انت، وتی زمین ہم بہا کرتگ انت، خاص پمے بارڈر و پمے پٹرول و ڈیزل ءَ۔ اگہ اے وڑ بیت، گڑا شما عوامی نمائندہ شما گلگ مہ کنت، ما دزی ءِ راہ ءَ روگ شتہ کنن، ما ڈکیتی ءِ راہ شتہ کنن، ما ہر چی شمئے دستا بوتہ کنت۔ نوں بہرحال اے حالت کہ چو کہ من نوں ودی کنگ ءَ تو نظر چمان تہا آیگ ءَ تہ، اے حالت روچ پہ روچ خراب تر بیان بیت کہ اگہ مردم، اگہ نوں اے ٹیم ءَ تنگا الحمدللہ اللہ ءِ مہربانی ایں کہ ہر مخلوق ءِ ہر مردم ءِ گوت ءَ جل انت و سہب ءَ رو وتی کارا کن، شام ءَ کئے وتی گسا۔ اگہ اللہ میاری کہ اے حالت کہ دیمی روان بیت، گڑا شما عوامی نمائندہ بیت، چاہے سردار بے، چاہے نواب بے، چاہے ملک بے، چیشان دستا گڑا عوام کنٹرول کنگ شاون دستا پدا در کیت۔ خدا خیر روچ۔ تو آئی صاحب، انچو کہ تو اے علاقہ ءِ یک منتخب نمائندہ ئے بوتگے، ماضی ءَ ما دیستگ کہ انچیں نمائندہ بوتگاں تو آ علاقہ سک باز پسماندہ بوتگ، تو اے علاقہ ءِ توکا یک روابطے بوتگ، رفت و آمدے بوتگ، بنیادی طور ءَ انچو کہ جمعیت علماء اسلام یک مزنیں اسٹیک ہولڈرے بلوچستان ءَ یا وفاقی سطح ءَ، تو اے حوالہ شما چے لائحہ عمل طے کتا ہے؟ دومی نیمگا انچو تو گوشگا کہ بدامنی بی، لوٹماری بی، دزی بی، بلے ما گندگا کہ بلوچستان وت یک شورش زدہ علاقہ ءِ، خراب صورتحال ءَ گوزگا ایں۔ اربانی حساب ءَ یک امن و امان ءِ بجٹ کہ استیں، اے غریبی صوبہ ءِ درکے ہمے فورسز ءَ روتیں۔ اگاں اے بارڈر ہمے وڑا بند بہ بی تو باندا نوجوان کہ استاں، آ ہزارانی حساب ءَ نہ صرف دزی ڈنگی کناں، بلکیں آ انچو کہ کوہاں پمیشکا بلوچ شتگاں، تو ایشی بنیادی وجہ اے بوتگ کہ احساس محرومی، روزگار نے، مھلوک مجبور بوتگ۔ تو اے ہزاراں نہ بلکہ لکھاں نوجوان وابستہ ہمے روزگار ءَ۔ گڑا ایشی ءِ جو استیں اثرات شما چے سرپد بے، چے ما و نوجوان کہ استاں ہزارانی حساب ءَ، لکھانی حساب ءَ ہمے بارڈر ءِ کاروبار ءَ وابستہ آں، آہانی مستقبل چے بی؟ آوانی مستقبل نوجوانان ہمے وڑ الطاف جان تا گپ ءَ جتگ کہ ہزاراں مردم نوجوان ہستنت کہ آوان ترا خدا خیر روچ دنت کہ آوانی زندگی معاشی مچی ہمیشی سرا وابستہ انت۔ اگاں خدا مہریت، اگاں ایشان روزگار حساب کتاب یہ حالت بیت، چوسی گپ ءَ یہ کواو شتہ کناں، یہ تراو جتہ کناں، مناو جتہ کناں، دگہ مسلماناں جتہ کناں، ہر کس ءَ جتہ کناں پوتی لاپ ءِ خاطرا۔ یہ لاپ ءِ خاطرا ہر انسان ءَ پوتی زاگان ءِ، پوتی زندگی ءِ گوازینگ ءِ خاطرا ہر ایکشن ءَ زرتہ کنت کہ مروچ بعد اگہ چار روچ، چار روپی آوان ہست انت، گسئے تہ خوش انت۔ ہر کدے مہ بیت ایشا پدا ری ایکشن ایشانی باز خراب در کیت۔ تو مئے ہمے کوشش ہست انت کہ ما زی مولانا واسع صاحب مئے صوبائی امیر انت، من آئرا ہم گوشتوں کہ تبرہ اسلام آباد گوں وزیر اعظم صاحب ءَ گپ جن کہ تا وزیر اعظم پاکستان ءُ خاص طور سے بلوچستان ءَ وابستہ دارے۔ آئی مقصد یہ نہ انت کہ آ چہ چمن be border be, for example, چاہے تی چاغے بارڈر بی، چاہے تی گوادر بی، چاہے پنجگور بی، چاہے تی ڈسٹرکٹ واشک ماشکیل بارڈر بی، یہ ہے مین بارڈر رنگ کے علاقے ہزاراں مردم، لکھاں مردم، کروڑاں مردم شمے بارڈر سرا الحمدللہ مروچے نان ورگ ءَ تو۔ تو ما ہمے گپ ءَ مئے مولانا واسع صاحب ءَ مئے صوبائی امیر منار ہمے گپ ءَ جت کہ فوراً وزیر اعظم صاحب ءَ گپ ءَ بجن و گوں مئے قائد مولانا فضل الرحمان صاحب کہ جمعیت علماء اسلام ءِ مئے پاکستان ءِ قائد انت، گڑا آئی ہمے گپ ءَ جنگی کہ بلوچستان ءِ صورتحال اگہ یہ وڑ بی، شمئے دستا، شمئے پارٹی ءِ دستا، شہ سردار و نوابانی دستا، یہ عوام پدا شہ نوجوان طبقہ شمئے دستا کہ شتن، پدا شمئے کنٹرول ءَ ڈنا بوتیں الطاف جان۔ بالکل، بالکل، بالکل۔ اور مان ری ایکشن اگا فار ایگزامپل گورنمنٹ اگا چلو یہ بند بی الٹرنیشن، کم از کم اگہ کاروبار بند بی، ایشان روزگار چے؟ نو مثال من ترا دی، ہائی کورٹ ءِ تھا ہزاران وڑے پوسٹ ہستن کہ مردمان اپلائی کرتا، 2 سال ءَ، 3 سال ءَ، نو اسٹے بوتگن، ٹیچنگ نے یا دگہ محکمانی پوسٹ ہستن، ہائی کورٹ ءَ ہر کس شتا اپلیکیشن داتا، آ نو اسٹے انت۔ نو آرڈر بوتا ما نہ کنن۔ نو نوجوان طبقہ مچ بے روزگار انت، نشتگ انت، حیران انت کہ بھائی مئے کدی شہ ہائی کورٹ ءِ اسٹے ختم بی کہ مئے آرڈر مارا رسی، اور ایش کہ یہ بارڈر ءِ یہ حالت ہے۔ یعنی ہر ٹیم ءَ، یہ ٹیم ءَ پورا بلوچستان شہ ہر حوالہ ءَ شہ مایوسی، مایوسی نظر آئے گا۔ باز باز منتواریں حاجی صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ من تر چاروکاں حاجی زابد ریکی صاحب، جمعیت علماء اسلام فی سینئر رہنمائی، سابق ایم پی ایں، علاقہ ءِ نمائندہ ایں، تو آئی گوشگ ہمیش کہ اے حوالہ ما وتی صوبائی امیر مولانا واسع صاحب ءَ گپ کتا و دومی نیمگا انچو کہ ما گندیں کہ تئی گوادر یا پدا تربت، پدا پنجگور کہ استیں، آ ایران ءِ بارڈر ءَ گوں ہمگرنچ آں یا آنی کاروبار گیشتر مہلوک ءِ آ ایران ءِ بارڈر ءَ گوں بندوک ایں۔ و ہمے وڑا ڈسٹرکٹ واشک ءِ تحصیل ماشکیل کہ استیں، اودا مردمانی روگ و آہگ ایران ءَ بی یا اودا ہم مزنیں پیمانہ یا تیل یا اشیاء خوردنوش ایران ءَ کہ مہلوک ءِ کاروبار ہم ہمودا گوں ایران ءِ بارڈر ءَ وابستہ ایں۔ چونکہ حاجی صاحب ءِ تعلق ماشکیل ایں، چونکہ آ اے حالاتاں شتر زان و آئی ءِ ووٹرز یا آئی سپورٹر یا آئی ءِ مردم کہ استاں، اے حوالہ آئی ءَ گوشاں کہ اے معاملہ ءِ گیش و گیوار کنگا ہمے واسطہ چیزے بکن۔ چونکہ ایران بلوچستان ءِ سیمسراں گوں ہمگرنچ ایں، یک مزنیں پٹی کہ آ ایران ءِ بارڈر ءَ لگی، ہزارانی حساب ءَ مہلوک کاروبار کنگا ایں، ہزارانی حساب ءَ مہلوک کہ استیں روچے ایران ءَ رو یا پاکستان ءِ بارڈر ءَ کہ، پرچا کہ آ دیما بلوچ نشتگاں و اے دیما ہم بلوچ نشتگاں۔ دنیا ءِ توکا ما گندیں کہ ہر ملکی بہ بی کہ اودا بارڈر لگی تو اودا شپکی ہم بی و قانونی حوالہ کاروبار ہم بی، بلے ادا ما گندیں کہ سرکار یا ریاست یا چیزے قوت نہ لوٹاں کہ اے لیگلائز کنگ بہ بی یا ادا ٹیکس ءِ ذریعہ کاروبار بی، پرچا کہ آہانی بھتہ مزنیں کساسے ءَ گوں وابستہ انت۔ تو یک ڈپٹی کمشنرے آ گوادر ءَ بی، کیچ ءَ بی، پنجگور ءَ بی یا واشک اور چاگی ءَ بی، تو یک سالے ءِ توکا ارب پتی بی رو۔ ہمے وڑا ما گندیں کہ ملٹری اور پیرا ملٹری فورسز ءِ افسران کہ ہستاں، کوسٹ گارڈ یا نیوی یا دگہ ایف سی ءِ، تو آ ہم لوٹاں کہ آہانی پوسٹنگ بارڈر سرا بی، پرچا کہ آودا ٹوکن ءِ شکلا ارباں کلدار آہاں یک ماہی ءِ توکا رست کن۔ چونکہ قدوس بیزنجو صاحب کہ ہستیں وزیر اعلیٰ بوتا، آئی سرا اے بلکیں الزامات آئی جندے یک سابق صوبائی وزیری ءَ جتگاں، تو آئی گوشگ ہمے بوتا کہ ہپتگی 5 چہ 6 کروڑ کلدار کہ ہستیں آ وزیر اعلیٰ ہاؤس ءَ رو، و ہمے ٹوکن مافیا کہ ہستیں یک چینے آ وزیر اعلیٰ ہاؤس ءَ ہم سر کن۔ ڈپٹی کمشنر و کمشنر ءَ، اسسٹنٹ کمشنر ءَ بگر کمشنر و پد سیکرٹری و ڈپٹی کمشنر ءَ پد ما گندیں کہ آ وزیر اعلیٰ ہاؤس ءَ روتیں۔ تو پمیشکا ایشی ذمہ دار کہ ہستیں اے غریبیں کاروبار کنوک یا تیل ءِ کاروبار کنوک یا اشیاء خوردونوش ءِ کاروبار کنوک نہ، بلکیں مستریں مافیاز کہ ہستیں ہمے سرکار یا سرکار ءَ نشتگیں مردماں، وزیر اعلیٰ بگر تا ڈپٹی کمشنر ءَ درا آنی یک بھتہ ءِ فکس ایں۔ ہمے بھتہ ءِ وجہ چہ آ ہمک چیک پوسٹ ءِ سرا بھتہ دیا ہمے تیل بروکیں گاڑی، بلے آنی مطالبہ ہمیش ایں کہ اے قانونی لیگلائز کنگ بہ بی او ما ٹیکس ءِ دیگا تیار ایں، و ما ٹیکس ءَ چہ ڈبل زر کہ ہستیں بھتہ ءِ شکل ءَ دیں۔ بلے ایشی ءِ باوجود کہ ہستیں آ سرمایہ جتا، لکھانی حساب ءَ گاڑی زرتگاں، اربانی حساب ءَ اے وھد ءَ گاڑی کہ ہستاں بلوچستان ءَ زمبیاد گاڑی یا تیل بردار گاڑی موجود ایں۔ تو وھدے کہ اے کاروبار بند بیت تو آہانی مستقبل تاریک بی و آ سختیں قدم کہ است چست کنگا لاچار باں۔ گوں مراگشا مئے حد، گوں ہمے دانکاں مراگش ءِ حد پاس ہلاس بوتا، من الطاف بلوچ ءَ رضا بدیے، اللہ ءِ باہوٹ ءَ۔